دوستو نئين سال جي حوالي سان مون هڪ نظم لکي آهي جيڪو توهان جي آڏو پيش ڪريان ٿو. نئين سال جي نارنگي رنگ مان نڪرن ٿا منهنجا اڌورا خواب ۽ وکرجي وڃن ٿا سنڌ جي محبت ڪندڙ جهانگيئڙن ۾. مان بيوس ڪناري تي بيهي تنهنجي چمين جو ڪريان ٿو انتظار ۽ محسوس ٿئي ٿو سواد انهن چپن جو. هي سال به کڻي آيو آهي خالي اميدون، خوشفهميء جا جذبا جيڪي اڪثر رهن ٿا جهانگيئڙن جي نس نس ۾. مان ناهيان امڪان جي زمان ۾ ڦاٿل هڪ ڪوڙو مستقبل جوڙيندڙ. مان ته ڏسي رهيو آهيان سنڌ ۽ سنڌي ٻوليء جا باقي 20 سال. بيوس وري به بيٺو آهيان هڪ اڻ جوڙيل خواب جيان صرف وابستگيء جو ڪو جذبو کڻي دل ۾. ڇا هن سال به مرندا رستن تان کنيل ديشي نوجوان؟ سندن مائون ڪنديون پريس ڪلب آڏو بک هڙتالون؟ ڇا هن سال به ٻار پنهنجو پنجون سال پورو نه ڪندا پر ٿي نه سگهندي سندس داخلا اسڪول ۾؟ ڇا هن سال به حضور جي توهين جي نالي ۾ ڪسجندا ڪيئي شاهنواز؟ ملهائيندا وري به پنهنجي ڪوڙي جنت جو ميلاد؟ ڇا هن سال به چونڊن جا دٻا فوج ڀريندي ۽ گڏا ٿيندا سياستدان؟ آزاديء جو لفظ ٿيندو استعمال جلسن جي تقريرن ۾. نااميدي کڻي ايندڙ سال 2025 کي دوستو! اچو ته ڏيون اميد جو نالو ۽ رهون خوشفهميء جي هر سال جيان.